ڀاء پوسٽر کي سنگهي ٻڌو ڇا ٿو پيو ڪرين؟ ادا اهو مان مولائي ماڻهو آهيان بک لڳندي آهي نه پوء ماني جي ٽائيم اچي هن فوٽن کي ڏسندو آهيان منهنجو ڍؤ ٿي ويندو آهي غريب آهيون نه ادا. مار پئي خدا جي اهڙي ڳالهه آهي ته ڀلا سو گنجي ڪٿي به ڦاٽ. ادا مان ڏسندو آهيان ڏسو سامهون ڪهڙا ڪهڙا امير ويٺا آهن اڌ کائي اڌ بچائيندا وڃن پر ڪنهن غريب کي ڏين ڪنهن غريب جو بکيو پيٽ ڀرن ته ڪيڏو ثواب ٿيندو. مان ڊيلي ماني جي ٽيم اچي فوٽن کي ڏسندو آهيان ڍؤ ٿي ويندو آهي. عجيب ماڻهو آهين يار مون ڪهڙا ماڻهو ڏٺا ئي ڪونهن. غربت تي ميار ناهي توهان امير آهو اسان غريبن تي ٽوڪا ڪيو. ڀلا هاڻي فوٽو کي ڏسڻ به توهان نه ٿا سهو ته پوء اسان ڪاڏي وڃون. هاڻ تون وڃ منهنجو اڌ ڊرو ٿيو آهي ته مان کاوان ديد ته نه وجهه نه منهنجي کاڌي ۾. بابا پوء هتان هاڻي آخر تائين شروع ٿي ڀلا. ها ڪيڏو ڪنجوس آ ائين پنجاهه سئو ڏنئي نه ته غريب آن. واهه مولا بس اميرن کي ڀريو ٿي اسان غريبن جو الله. ٻڌائي ته مار پئي نه هو ڏسو هو ڪار ۾ ٿيلهي ڀري کڻي ٿو وڃي ڪنهن غريب کي نه ٿا ڏين.